ملي وڃيس. واڙي واھ سهڻا علي. مقام ته سهڻي عليء جو ڏس. هوڏهون ٿو سهڻو علي چوي، سخت گرميء جا ڏهاڙا هجن، مان عليء جي زبان تي روزو هجي. سهڻي عليء چيو، مان کي ٽي شيون پياريون آهن. ابوبڪر صديق چيو، مان کي به ٽي شيون پياريون. نبي سائين چيو، مون کي به ٽي شيون پياريون. سهڻي عمر چيو، مون کي به ٽي شيون پياريون. سهڻي عثمان چيو، مون کي به ٽي شيون پياريون. سهڻي عليء چيو، مون کي به ٽي شيون پياريون. جبريل آيو، الله جا سلام کڻي سهڻي محمد ڏي، چي، مان کي به ٽي شيون پياريون. رب جبريل کي موڪليو، وڃ منهنجي سهڻي محمد کي وڃي چئو ته الله ٿو چئي، مان کي به ٽي شيون پياريون آهن. سائين ڪهڙيون ٽي شيون؟ ٽي شيون ڪهڙيون پياريون آهن؟ ٽي شيون پاڻ فرمايون. سهڻو نبي ٿو فرمائي، پهريون ئي پهريون مان محمد ڪريم کي خوشبو ئي پياري آ، ٻئي نمبر ۾ مان محمد کي نماز پياري آ ۽ ٽئين نمبر ۾ پاڻ فرمايون ته مان محمد ڪريم کي گهر واريون پياريون آهن. پاڻ فرمايون، نماز مان محمد جي اکين جو ٺار آ، خوشبو هڻڻ به چئو اها منهنجي محمد جي سنت آ. پاڻ فرمايون، ٽئين نمبر ۾ مان محمد کي گهر واريون پياريون آهن. ٻڌو ڪلمي وارؤ لا اله الا الله محمد رسول الله چوڻ وارؤ منهنجو نبي ٿو فرمائي، دنيا جون نعمتون ڪيتريون به آهن، دين جون نعمتون اڃا مٿي، پر دنيا جي نعمتن مان پهريون نمبر نعمت گهر واريء واري نعمت مان محمد کي پياري آ. نبي سين صلي الله عليه وسلم جن فرمايو، ٽي شيون پياريون. صديق اڪبر ٿو چئي، سائين مان کي به ٽي شيون پياريون. ڳوڙها ابوبڪر ڪهڙيون ٽي شيون پياريون ٿي؟ سائين پهريون منهنجي دل گهرندي آ، النظر الي وجه رسول الله. پهريون نمبر ۾ هيء شيء پياري آ، توهان جو چهرو هجي. مان ابوبڪر جون اکيون هجن جو مان تو محمد جو ديدار ڪندو رهان. ٻئي نمبر ۾ مان کي هيء شيء پياري آ، مال منهنجو هجي، هٿ مبارڪ توهان جا هجن، توهان رب جي نالي تي تقسيم ڪيو. ٽئين نمبر ۾ منهنجي دل گهرندي آ، آشا نياڻي ته منهنجي هجي، پر راڻي تو محمد جي هجي. اتي سنگي چاڻي وري عمر فاروق جو وارو آيو، چي مون کي به ٽي شيون پياريون. سهڻا عمر ڪهڙيون پياريون ٿي، ڪي امر بالمعروف نهي عن المنڪر، پهريون هيء شيء پياري آ، نيڪين جو حڪم ڪيان، ٻئي نمبر ۾ هيء شيء پياري جو براين کان روڪيان، ٽئين نمبر ۾ مون کي هيء شيء پياري آ، جو چتين هيل ڪپڙا مان عمر کي ڏاڍا پيارا آهن. سهڻي عثمان جو وارو آيو، ان به چيو مان کي ٽي شيون پياريون، ڪهڙيون ٿي؟ ڪي هڪ ته بکيا کارايان، ٻيو اگهاڙا ڍڪايان، ٽئين نمبر ۾ گهڻي ۾ گهڻو مان قرآن پڙهان. چوٿون نمبر ۾ سهڻي عليء چيو، مان کي به ٽي شيون پياريون، مهمان منهنجي در تي اچن، مان علي انهن جي خدمت پاڻ ڪيان. ٻئي نمبر ۾ دشمن تنهنجا هجن سهڻا نبي، هيئن تلوار سان گردن اڏاري ڇڏيان ۽ ٽئين نمبر ۾ هيء شيء مان کي پياري آ، سخت گرميء جا ڏهاڙا هجن، مان عليء جي زبان تي روزو هجي. واڙي وا سهڻا علي، تون اسان گرميء کان لوائيندا وتون، مان ڪيئن روزو رکان؟ علي سائين جو غلام ۽ نوڪر ٿو سڏائين، چئو اسان سڀ سهڻي عليء جا غلام، سهڻي عمر جا غلام، سهڻي عثمان جا غلام، سهڻي صديق جا غلام، سهڻي حسن جا غلام، سهڻي حسين جا غلام، نظر ته ڪجانء. سهڻو حسن حسين بيمار ٿي پيا آهن، سهڻي عليء باس ڪئي آ، الله! اي منهنجا رب! مان باس ٿو ڪيان، او منهنجا رب! اهي ٻچا ٻئي مان کي چاڪ ڪري ڏي، مان تنهنجي نالي تي ٽي روزا رکندس. واڙي وا سهڻا علي! هلندي هلندي ٻچن کي صحت ملي آ، ها روزا رکڻا پيا. امان فاطمه کي به روزو آ، سهڻي عليء کي به روزو آ، سهڻي حسن کي به روزو آ، سهڻي حسين کي به روزو آ. حضرت بي بي قضه جيڪا علي سائين جي خادمياڻي ان کي به روزو آ. دروازو کڙڪيو آ، پٽ ڏس ته حسن در تي ڪير آ؟ بابا مسڪين آيو آ، چي ٿو مان ڏاڍو بکايل آهيان. چي پوء پٽ مان. عليء جي در تو مسڪين ڪيئن موٽي وڃي. واڙي وا سهڻا علي تنهنجي سخاوت پاڻ کي روزو آ پاڻ سخاوت ٿا ڪن. نظر ته ڪر. پنهنجو ڀاڱو کڻي وڃي انهيء مسڪين کي ڏنائون. هي وڃي انهيء مسڪين کي ڏي. اتي حسن سائين ٿو چئي بابا اجازت ڏيو ته مان پنهنجو ڀاڱو به مسڪين کي ڏيان. پاڻ فرمائي پٽ پڇا جي ڪهڙي ضرورت آ، ڀلي تون به ڀاڱو کڻي وڃي مسڪين کي ڏي. نظر ته ڪر، پاڻ کي گهر ۾ روزو آ، حسن سائين کي به روزو آ، ٻئي ڀاڱا جڏهن کنيون ٿو وڃي. اتي حسين سائين ٿو چئي، ادا منهنجا وڏا ڀاء، او سهڻا حسن! هي منهنجو ڀاڱو به وڃي مسڪين کي ڏي، مان به ته بابي عليء جو ٻچو آن، مان ميدان ۾ ڪيئن پوئتي هٽندس؟ اتي امان فاطمه ٿي چئي، سهڻا حسن! پوئتي ته موٽ، هي منهنجو ڀاڱو به وڃي مسڪين کي ڏي. جڏهن ابو منهنجو محمد سخين جو سردار هو، مان به ته انهيء جي نياڻي آن، هي منهنجو ڀاڱو به وڃي مسڪين کي ڏي. اهي چارئي ڀاڱا کنيون ٿو اچي. اتي به حضرت بي بي قزه ٿي چئي، او شهزادا! پوئتي ته موٽ. شهزادا! توهان ٻنهي ڀائن جا مهانڊا به سوني محمد جي مهانڊي آهن. پوئتي ته موٽ. هي منهنجو ڀاڱو به وڃي مسڪين کي ڏي. متان دنيا چوي، علي سخي هو، پر عليء جا غلام به سخي ٿي. پهريون ڏينهن مسڪين کي کارائين، ٻيو ڏينهن يتيم کي کارائين، ٽيون ڏينهن قيديء کي کارائين. هيڏهون رب قرآن ۾ سهڻي عليء جي شان ۾ آيت نازل ڪئي، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. پهرين ڏينهن مسڪين کي کارائين. ٻئي ڏينهن يتيم کي کارائين، ٽئين ڏينهن قيديء کي کارائين. ها ها واڙي وا سهڻا علي، ايڏي سخاوت ڪيئي جو تنهنجي سخاوت جي نيڪي قرآن ۾ لکي پئي آ. ٻڌو دنيا وارؤ، ٻڌو ڪلمي وارؤ، ٻڌو لا اله الا الله محمد رسول الله چوڻ وارؤ، ٻڌو سهڻي عليء جا غلامؤ، حياء اچڻ کپئي. علي سائين کي روزو آ، پاڻ روزو اما فاطمه کي، حسن حسين کي، اهو پنهنجو کاڌي جو سامان روزي وارو مسڪين کي ٿا کڻي ڏين، تون روزو نه رکين، عليء جو عاشق ڪيئن بڻبي، حسن حسين جو عاشق ڪيئن بڻبي؟ او امڙيون نياڻيون، تان به اما فاطمه خاتون جنت توهان کي پنهنجو تيستائين ڪڏهن نه ڪندي، جيستائين توهان وٽ ان واري نماز نه هوندي. توهان وٽ روزو نه هوندو، توهان وٽ حياء نه هوندو، توهان وٽ پردو نه هوندو. اهي اما خاتون جنت جي عورتون ڪڍ لڳنديون، سمورا چئو جيڪي عبادت ڪنديون، ڇو ته راتين جي ٽئيم تي اما فاطمه حسن حسين کي سمهاري ڪري رات جي ٽئيم تي مصلو وڇائيندي، ڪنهن رات ۾ پنج سيپارا، ڪنهن رات ۾ 10 سيپارا. ڪا ڪا اها رات ٿيندي هئي، جنهن ۾ اما فاطمه 15 15 پارا قرآن جا تلاوت ڪندي هئي. تڏهن ته حسن حسين ننڍڙا آهن، ننڍي عمر ۾ ٻئي ڀائر قرآن جا حافظ بڻجي ويا. اهو امان جي لوليء جو اثر هو، اهو امان جي جهوليء جو اثر هو. واهه منهنجي مٺي امان! عرض.